بسم الله الرحمن الرحيم. Page number 19, lesson number 44, exercise jazm. Shin hamza zabar sha, noon do pesh nun, sha nun, waqf sha. Sad ba pesh sub, ha do zabar han, subhan, waqf subha. Zad ba zabar zab, ha do zabar han, ضبحا وقف ضبحا. عين با زبر عب، دال دو زبر دن، عبدا وقف عبدا. عين دال زبر عد، نون دو زير نن، عدن وقف عدن. عين شين زبر عش، را دو زير رن، عشر وقف عشر. عين صاد زبر عص، فا دو زير فين، عصف وقف عصف. غين را زبر غر، قاف دو زبر قن، غرقا وقف غرقا. غين لام پیش غل، با دو زبر بن، غلبا وقف غلبا. فا صاد زبر فص، لام دو پیش لن، فصل وقف فصل. قاف دال زبر قد، حا دو زبر حن، قدحا وقف قدحا. قاف ضاد زبر قض، با دو زبر بن، قضبا وقف قضبا. كاف همزة زبر كأ، سين دو زبر سن، كأسا وقف كأسا. كاف دال زبر كد، حا دو زبر حن، كدحا وقف كدحا. Without hijab, page number 19, exercise jazm. شأن وقف شأن، صبحا وقف صبحا، ضبحا وقف ضبحا. عبدا وقف عبدا، عدن وقف عدن، عشر وقف عشر. عصف وقف عصف. غرقا وقف غرقا، غلبا وقف غلبا. فصل وقف فصل. قدحا وقف قدحا، قضبا وقف قضبا. كأسا وقف كأسا، كدحا وقف كدحا. صدق الله العظيم.